سنڌو درياء مان ڪينال ڪڍڻ واري منصوبي خلاف سنڌ واسي سراپا احتجاج بڻيل، نوان ڪينال ڪڍڻ واري منصوبي خلاف سياسي سماجي قومپرست تنظيمون، آبادگار، هاري توڙي نوجوان روڊن تي نڪري آيا، مختلف شهرن ۾ احتجاجي ريليون، مظاهرا ۽ ڌرڻا، ڪنڌڪوٽ، بدين، مٽياري، مانجهند، ميراپور، ڀاري، ڏوڪري ۾ ريليون ڪڍي مظاهرا، ڪنري، مٺياڻي، ڪوٽ لالو، ٺري ميرواهه، اڙيرو لال، ڏوڪري، لالو رائنڪي، نندو ۾ به احتجاج ڪيو ويو. اڳواڻن جو چوڻ آهي ته بلوچستان کي آباد ڪرڻ لاء سنڌ کي بربادي طرف ڌڪيو پيو وڃي، ڪينال ٺهيا ته سنڌ بنجر بڻجي ويندي، اڳ ئي پاڻي جي کوٽ آهي، سنڌ واسي درياء بچائي نه سگهيا ته سنڌ جو وجود ختم ٿي ويندو. صدر آصف علي زرداري جي پارليامينٽ جي گڏيل اجلاس کي خطاب جي تياري جاري، ذريعن موجب صدر جي تقريرن جا مختلف نقطا تيار ڪيا پيا، صدر حڪومتي ڪارڪردگي، اهم معاشي قدمن، مقامي عالمي معاملن تي خيالن جو اظهار ڪندو، صدر پرڏيهي معاملن، سياست ۽ ملڪي معيشت تي ڳالهائيندو، صدر عوامي ڀلائي ۽ عوامي رليف لاء پيڪيج جي تجويز به حڪومت آڏو رکندو.